القاسم محمد. اللهم صل على محمد وآل محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين والحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب. عباد الله، اوصیکم و نفسی بتقوی الله فإن خیر الزاد تقوی. خودم رو و همه شما عزیزان رو دعوت میکنم به کسب تقوای الهی که بهترین زاد و توشه برای قیامت کسب تقوای الهی است. شاید بیش از 1800 بار خدای متعال در قرآن کریم نام الله رو استفاده کرده. Forse più di 1000 volte nel Corano MashaAllah. ha usato il نام دی الله. در جای جای قرآن خدای متعال نامش رو مطرح میکنه که همه ما رو متوجه به خودش بکنه. Dice se stesso, nomina se stesso per farci ricordare a lui. سبحان الله سبحان الله. تمام خوبی ها رو، تمام خیرات عالم رو به خودش نسبت میده و میفرماید ما اصابک من حسنة فمن الله. Tutte le cose buone del mondo riferisce a se stesso. ماشاءالله ماشاءالله. امام علی علیه السلام فرمایند الله اعظم اسم من اسماء الله عز وجل. الله بزرگترین اسمی است که در قرآن خدای تبارک و تعالی به کار میبره. Allah è il nome più grande che ha usato in Corano. امیر و المؤمنین هو دیگه. الاسم الذي لا ينبغي ان يسمى به غیر الله ولم يتسمى به مخلوق. اون اسمی که سزاوار نیست هیچ مخلوقی رو به اون بنامیم و هیچ کس نباید اسمی کس دیگه ای رو، هیچ مخلوقی رو یا فرزند خودش رو به نام الله نامگذاری È بکنه. il nome che nessuno lo usa, non deve usarlo, nessuno può chiamarsi figlio come Allah. È un nome soltanto riferito a Dio, basta. امام رضا علیه السلام فرمایند ان فی تسمیة الله عز وجل الاقرار بالربوبیت و توحیده. در تسمیه این که چرا نام الله رو الله نامیدن میفرمایند دو تا چیز در الله وجود داره، در کلمه الله. Imam Reza alayhi salam dice che due cose esistono nella parola di Allah. یکی اقرار به ربوبیت خدای تبارک و تعالی است. E accettare che è un Rabb. چون در معنای رب هم گفتن ربنا الذی اعطی کل شیء خلقه ثم هدی. Nel significato di Rabb sta رب dicendo اون کسیه که اولا خلق میکنه و بعد از اینکه خلق کرد موجود رو رها نمیکنه به حال خودش، بلکه او رو هدایتش il میکنه. significato di Rabb è che uno crea un'esistenza e dopo non lo abbandona mica, continua a crescerlo, insomma. یعنی تکوینا خدای تبارک و تعالی در کنار تمام موجودات عالم هست و اونها رو در مسیر رشد و تعالی هر موجودی حرکت میده. E continua, dopo di che li ha creati, stare vicino a loro fino a portarli a livello alto. و نکته دوم در الله توحید الله، یعنی اقرار به وحدانیت Il خدای متعال. secondo significato nella parola di Allah è il Tawhid, di significato di questo, che è l'unicità di Dio. یعنی معنای لا اله الا الله در کلمه الله خوابیده. Cioè, il significato di La ilaha illallah è nella parola di Allah. امام علی علیه السلام فرمایند که الله معناه المعبود الذي يعله فيه الخلق و یعله الیه. الله معبودی است که آفریدگان یعنی همه انسان ها درباره او حیرانند، سرگردانند، شیدای اویند. Ali alayhi salam, Imam Ali alayhi salam dice che ho dimenticato già, che Allah è colui che viene obbedito o pregato, che tutte le esistenze sono innamorati in quello. نه تنها موجودات حیران اللهند بلکه پناهنده به اللهند. Non soltanto che tutte le esistenze sono
verso Dio, Heiran, la Heiran vuol dire che non trovo la parola. Sì, sì, Heiran significa... la parola non mi viene, che alla me Heiran già vedo. sorpresa. حتی خدای متعال میفرماید که وقتی از کفار و مشرکین هم شما سوال میکنید که این آسمان ها و زمین رو چه کسی خلق کرده و لئن سألتهم من خلق السماوات والارض، سوال میکنی از اینشان که چه کسی خلق کرده Quando domandi anche coloro che non credono, no, li domandi chi ha creato tutte queste esistenze, میگن خدای تبارک و تعالی tutti dicono che Dio ha creato. امام علی علیه السلام میفرماید والله هو المستور عن درک الابصار، خدای متعال پوشیده است از اینکه چشم ها بتونه اون رو ببینن. Imam Ali alayhi salam dice che Dio è coperto del fatto che gli occhi possano vedere. والمحجوب عن الاوهام والخطرات، حتی از توهمات انسان ها و از خطورات ذهنی انسان ها هم محجوب است، پوشیده است. یعنی کسی نمیتونه در مورد خدای متعال اصلا فکر بکنه که خدای متعال چی هست. Perfino neanche nei pensieri gli esseri possono pensare che cosa è. چون وقتی ما در مورد خدای متعال فکر میکنیم اون ساخته و پرداخته ذهن ماست، اون خدا نیست. Quello che noi pensiamo che sia Dio, quello è la creazione dei nostri pensieri, non è Lui stesso. امام باقر علیه السلام میفرماید الله معناه المعبود الذي ألح الخلق عن درک ماهیته و الاحاطه به کیفیته. خدای متعال الله اون معبودی است که واله و سرگردان و شیدایند و پناهندند به اون خالق که نمیتونن ماهیت اون رو و حتی کیفیت اون رو درک بکنن. Imam Baqir alayhi salam dice che le persone non possono capire la sostanza di come è di Dio, il com'è di Dio. امام کاظم علیه السلام فرمود فی معنی الله استولی علی ما دق و جل، فرمودن الله به معنای استیلای خدای تبارک و تعالی است بر تمام موجودات ریز، کوچک و درشت. Imam Musa Kazim alayhi salam dice che il significato di Allah è che quel significato che domina tutte le cose più piccole e più grandi in esistenza. یعنی خدای متعال محیط بر عالم هستی است و تمام موجودات نسبتشون به خدای تبارک و تعالی محاطه، یعنی زیر مجموعه. Dio praticamente circonda tutto quanto e le cose sono sottostanti a questo tutto che dominato da Dio. امام عسکری علیه السلام می‌فرماید که الله هو الذی یتعلق الیه عند الحوائج و شدائد کل خلق کل مخلوق. الله اون کسی است که پناهنده می شود به او هر انسانی در زمانی که حاجتی داره و در زمان سختی ها و مشکلاتش. Imam Askari alayhi salam dice che Dio è colui che chiunque è in difficoltà in tutte le sue situazioni rivolge a lui. چون معمولا ما اینطوری هستیم، یعنی وقتی یه مشکلی پیدا می‌کنیم یه Quando حاجتی abbiamo una داریم difficoltà, dice, میریم در خانه خدای متعال. andiamo alla casa di Dio. Significa loro rivolgano verso Allah Rabbul Izzat. عند انقطاع الرجاء من کل من دونه، زمانی که انسان‌ها ناامید میشن از همه چیز در این دنیا غیر از خدای تبارک و تعالی به در خانه خدای متعال پناهنده Quando میشن. perdono tutta speranza verso chiunque, qualunque cosa, e vanno verso casa di Dio. رجوع fanno رجوع verso Allah. انشاءالله که ما این سعادت رو داشته باشیم که لحظه به لحظه و آن به آن، نه فقط در مشکلاتمون بلکه در خوشی‌هامون هم پناهنده بشیم به خدای تبارک و تعالی. Inshallah che noi non soltanto nel momento delle necessità, ma qualunque momento ci rivolgiamo verso Dio. Verso Allah. بسم الله الرحمن الرحیم والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا
صل على محمد و آل محمد. اللهم صل على محمد و آل محمد. بسم الله الرحمن الرحیم و بهی نستعین انه ناصر و معین نحمده و نستعینه و صلی الله علی حبیب قلوبنا و طبیب نفوسنا علی عبد المؤید و رسول الامجد سیدنا و مولانا ابی القاسم محمد. اللهم صل على محمد و آل محمد. و آله الطیبین الطاهرین المعصومین. عباد الله اوصیکم و نفسی به تقوی الله فإن خیر الزاد التقوی. در این هفته لیالی قدر رو داریم. Questa settimana abbiamo le notti di Qadr, همچنین شهادت امیرالمومنین علی علیه السلام. Shahadati Ali alayhi salam. شب قدر رو خدای متعال در بابش صراحتاً فرماید که بسم الله الرحمن الرحیم انا انزلناه فی لیلة القدر. ما قرآن رو در شب قدر نازل کردیم. Precisamente dice a riguardo di notte dei valori, cioè Qadr, dice nel Corano che noi infatti ما ادراک ما لیلة القدر. و شما چه میدانید که شب قدر چه شب che است؟ ne sapete che cosa sia la notte di Qadr? یعنی عظمت و بزرگی شب قدر برای ما قابل درک نیست. Non è possibile che noi concepiamo che significa esattamente. لیلة القدر خیر من الف شهر. از 1000 ماه این شب برتر است. È più importante di 1000 notti questa notte. تنزل الملائکة و روح فیها باذن ربهم من کل امر. نازل می شود ملائکه و روح بزرگ جبرائیل و به اذن پروردگار عالم و امورات انسان رو رقم می زنند. Scendono gli angeli e angelo grande Gebrail e danno il destino dell'esistenza. یعنی کارهایی رو که خدای تبارک و تعالی به واسطه اعمال و رفتار و گفتار و کردار انسان براشون در نظر گرفته، ملائکه و روح اونها رو وارد زمین میکنن و ابلاغ میکنن. Tutte le azioni che sono stati predestinati all'uomo, gli angeli li portano sulla terra. برای همین توصیه زیاد شده که در اون شب قدر همه بیدار باشن و ارتباطشون رو با خدای تبارک و تعالی برقرار بکنن و احیا بگیرن. Perciò è raccomandato che tutti siano la notte svegli e fanno ihya, vivi e di imparare. سلام هی حتی مطلع الفجر. سلام و صلوات و سلامتی است، شب فرخنده است که تا زمان فجر. Fino a mattina, fino a fajr c'è la salute. همچنین در سوره دخان هم اشاره میکنه که و ما انا انزلناه فی لیلة مبارکه انا كنا منذرین. ما نازل کردیم قرآن رو در یک شب مبارکی که هشدار دهنده بودیم در آن. Anche nel Sura Dukhan dice che noi abbiamo sceso e questo è svegliante, fa svegliare la vita. از وجود نازنین امام باقر علیه السلام نقل میکنن که Dall'Imam حضرت Baqir. فرمود ان قول الله عز وجل انا انزلناه فی لیلة مبارکه. سوال کرد که آیا خدای تبارک و تعالی نازل کرده اون رو در شب مبارکی؟ Domandò che è stato sceso questo in una notte benedetta. قال نعم هی لیلة القدر. Rispose بله اون شب قدر است. quello è la notte dei valori, sì. و هی من کل سنة فی شهر رمضان فی العشر الاواخر. و اون در دهه آخر ماه مبارک رمضان Quello است è in ultimo decimo del mese di Ramadan و همه ساله هم است. e tutti gli anni è così. فلم ینزل القرآن الا فی لیلة القدر. و نازل نشده از قرآن مگر در شب قدر. Non è sceso il Corano se non che nella notte dei valori. Qadr. قال الله عز وجل فیها یفرق کل امر حکیم. در آن شبی است که
هر کاری رو که خدای تبارک و تعالی بر اساس حکمتش صلاح میدانن بر انسان عرضه میکنن. È quella notte in cui qualunque azione che Dio vede che è buono per l'uomo lo presenta. قال یقدر فی لیلة القدر كل شیء یکون فی تلک السنه الی مثلها من قابل من خیر. میفرماید که مقدر میکنند در این شب خدای تبارک و تعالی Dice fa diventare destino in questa notte Dio, تا سال آینده fino all'anno prossimo, تمام مقدرات خیر رو tutti i destini di bene او شر تمام o di male, اون سختی هایی که بر انسان باید ایجاد بشه difficoltà che l'uomo dovrà subire, او طاعت حتی اطاعت ها و عبادت هایی که انسان ها انجام میدن obbedienze e preghiere che gli uomini fanno, او معصیت او مولود و اینکه حتی چه بچه‌ای هم به دنیا بیاد peccati o i bambini o chi che deve nascere, او insomma, اجل یا حتی چه کسی از دنیا برود chi che deve andare morire, cioè او رزق حتی رزق انسان ها هم چطور توزیع بشه. persino il cibo, alimento dell'uomo, come verrà Quella dato. notte quello che era Notte di Qadr, sì. فما قدر فی تلک اللیله و قضی فهو من المحکوم ولله فیه المشیه. میفرماد آنچه که مقدر میشه در این شب Quello che قدر viene destinato in questa notte قطعی است و امضا شده است و بر sicuro è اساس مشیت پروردگار firmato عالم e است. in base della volontà di Dio è. Fermato chi è fermato? No, dico è affermato. Fermato, ok. Sicuro. فرمود که قلت له سوال کردم لیلة القدر خیر من الف شهر، آیا این شب از 1000 ماه برتر است؟ Questa notte hanno domandato, questa notte è più importante di 1000 mesi? ای شیء عنا بها، چه چیز این شب قدر از 1000 ماه برتر Che است؟ cosa di questa notte è più importante di 1000 mesi? قال العمل الصالح فیها من الصلاة و الزکات و انواع الخیر. فرمود اینکه انسان عمل صالحی در این شب Che l'uomo انجام بده، faccia le azioni buone in questa مثلا notte, دستگیری رو che کنه، aiuta qualcuno e mi dà un 10.000 euro a me, یک فقیری رو کمک بکنه، aiuta un povero, برطرف بکنه، یا نماز che بخونه، faccia la preghiera, یا زکاتش رو پرداخت che بکنه paghi zakat decima و انواع کارهای خیری که همه ماها میدونیم. e tutte le azioni buone che noi sappiamo che خیر من العمل فی الف شهر لیس فیها لیلة القدر. میفرمایند که اگر که این شب قدر نبود se non ci fosse خدای questa متعال notte, اضافه نمی کرد، مضاعف نمی کرد حسنات مؤمنین رو. Dio non aumentava, non raddoppiava i beni dei mu'minin. ولولا ما یضاعف الله للمؤمنین ما بلغوا ولکن الله عز وجل یضاعف لهم الحسنات. ولی خدای تبارک و تعالی در این شب حسنات انسانها رو مضاعف میکنه. In questa notte Dio raddoppia i beni dei mu'minin. Ma in il passato- giorno o quando sarà quello? La notte, adesso dirà, la notte di Qadr, insomma. و این حسنات رو میزانش رو هیچ کس نمیدونه غیر از خدای تبارک E و تعالی. quantità di queste hasanat, di queste bontà, nessuno lo sa eccetto Dio stesso. یعنی اگر که ما 1000 ماه نماز بخونیم Cioè 1000 mesi, se noi facciamo per esempio preghiera, برابری میکنه برای اینکه در شب قدر به همون میزان نماز بخونیم. è uguale a che quella preghiera che facciamo in notte di Qadr. یعنی اینقدر شب قدر در پیشگاه خدای تبارک و Così è تعالی importante questa notte افضل presso شب Dio, هاست و دارای عظمت و بزرگی است. quanto è di grandezza ha questa notte. برای همین امام صادق علیه السلام میفرمایند که کان رسول الله صلی الله اذا دخل العشر الاواخر شد المئزر و اجتنب النساء و احیاء اللیل و تفرق للعباده. میفرماید که رسول خدا وقتی دهه آخر ماه مبارک رمضان میشد Dice ultimi 10 di Ramadan Rasulallah کمر همت خودشون رو محکم میبستند la cintura la chiudeva più forte, cioè hemmat, non la cintura in questo senso. اجتناب میکردن از همسرشون
si allontanava dalla moglie, و شبها رو احیا میگرفتن، faceva le notti vive, با خدای تبارک و تعالی خلوت میکردن Dio si metteva in solitudine. اعتکاف si chiama. و تفرق العباده و فارغ میکردن خودشون رو از همه چیز در دنیا مگر عبادت خدا. Lasciava tutto a parte eccetto Ibadah quella notte. Per 12 giorni. انشاءالله که خدای متعال این توفیق رو به همه ماها عنایت بکنند که شب قدر رو درک بکنیم Per capire la notte del که Qadr. اگر حقیقتا انسان شب قدر رو درک بکنه همه آنچه که خدا متعال به خوبان خودش در این شب عطا میکنه انشاءالله به همه ماها هم عطا خواهد. Se comprende bene l'uomo significato o la notte Qadr che lo aziona, e Dio gli darà tutti i beni del mondo. بسم الله الرحمن الرحیم. قل هو الله احد الله الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. Allahumma salli